پیور سرائیکی جیڑھی بہاولپور وچ ڳلائی ویندی، اوہا نا؟ جی ہاں، جی ہاں۔ میں حاضر کریندا۔ اے کہ میکوں میسج کر، میکوں میسج کر، جیکوں سمجھ آوے اوہی داد چلے، جیکوں نہ آوے اوہی داد ݙے۔ لیکن میکوں ہݨ صدر مجلس کوں سمجھ نہ آوے کیا کرسے۔ میکوں میسج کر، میکوں میسج کر یا کال ملا، میکوں میسج کر یا کال ملا، کوئی حال سݨا میکوں مونجھ آئی ہے۔ مونجھ جیڑھا سمجھدے اونکوں سمجھ آسی۔ کوئی میکوں میسج کر یا کال ملا، کوئی حال سݨا میکوں مونجھ آئی ہے، جیڑھی چھوٹے لا دی نہیں ݙسی او ڳالھ ݙسا میکوں مونجھ آئی ہے۔ جیڑھی چھوٹے لا دی نہیں ݙسی او ڳالھ ݙسا میکوں مونجھ آئی ہے۔ جیڑھی وستی اپݨی وستی ہئی، جیڑھی وستی اپݨی وستی ہئی، جتھاں کٹھے پینگھاں جھوٹیاں ہن۔ جیڑھی وستی اپݨی وستی ہئی، جتھاں کٹھے پینگھاں جھوٹیاں ہن، کیئیں وسدے ہن ہوں وستی دے ہݨ ٻال ݙسا میکوں مونجھ آئی ہے۔ تے شعر لکھا ہے کہ او یار صغیرݨ یاد امدے، او یار صغیرݨ یاد امدے، جیکوں شعر سمجھ نہ امدے ہن۔ او یار صغیرݨ یاد امدے، جیکوں شعر سمجھ نہ امدے ہن۔ او ول وی میکوں آہدا ہئی، کوئی شعر سݨا میکوں مونجھ آئی ہے۔ واہ، واہ، واہ۔